حكيمي. نعرفهم بصح غادي يكون با يقعدوا مجمع يشوفوا. Et vous connaissez سميتو الكعبي. نعرفهم بصح يقعدوا كاع. Vous avez vu le but? واه نعرفوا بصح حنايا غادي نربحوا la CAN. لا ما غادي نربحوا معاكم. غادي حكيمي يقعد مجمع ما يدير والو. مجمع. نربحوا. Coach يقول ديروا النية صابو. اجي اجي. والو والو والو. Troisième جينا حنايا نلعبوا واحد مع ال deuxième اللي تغشوا فينا. ولكن دابا بلاتي تخشوا اسمع اسمع اسمع، وكي تجي Coupe d'Afrique عندهم غادي نغشوا بيكم. صاي كما تغشوا بينا حنا نغشوا بيكم. صاي هيا حنا نربحوا troisième كان راهي جايه وندير l'Algérie. زيد انت زيد قولها، شحال نديرو غدوه؟ غادي نديرو 5-0. اوه. كاين l'Équatorial on fait 0 point, dernier de la poule. غادي نربحوا هكا هكا. الان اجمل نشيد وطني في العالم. الحراره تاع قسما ما كانش كيفاش. بسم الله، هيا كامل كامل، بسم الله. حط يدك مورا صاحبك. قسما بالنازلات الماحقات والدماء الزاكيات الطاهرات، قسما بالنازلات الماحقات والدماء الزاكيات الطاهرات والبلود اللامعات الخافقات بالجبال الشامخات الشاهقات، نحن ضرنا حياة أو ممات وعقدنا العزم أن تحيا الجزائر. فاشهدوا فاشهدوا فاشهدوا، تحيا الجزائر، تحيا الجزائر. بداية الأجواء قبل المباراة من فندق المنتخب الوطني. أجواء خرافية هنا عند الفندق المنتخب الوطني. الباتشينو عايش في ألجي وهران ولا ميلانو، ريسكي بونبونجي العقلية الباتشينو. يا خوتي ما بيني ما بيني صحاب الهضرة خبيني، أجواء خرافية بداية. اجواء خرافيه من قبل بدايه المباراه بربع ساعات ولا 5 ساعات. الجزائريين الان تفهموا اشياء كثيره عن الجزائريين في الملاعب. رايحه تكون اجواء خرافيه 100% مباشره من فندق المنتخب الوطني، وتلقى الاجواء هنايا وش هما الجزائريين والدعوه ناشطه.